وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. अल्लाह की आवाज़ आने से भी लंबी सारी अल्लाह ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما سبحان الله سبحان الله. إن الله مع الذين اتقوا إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. بسم माशाअल्लाह माशाअल्लाह क्या बात بسم
إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. وإن هذا جمال احسن احسن يا شباب وياكي واصبر وما صبرك إلا واصبر وما صبرك إلا بالله ما شاء الله. وإن ما شاء الله. بارك الله في عمرك. واصبر وما ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون. إن الله مع الذين اتقوا. ما شاء الله. सारा बदल चला سبحان الله. إن الله مع الذين اتقوا.
सुभान अल्लाह, क्या बात। أحسن. ما شاء الله. إن الله مع الذين اتقوا إن الله مع الذين اتقوا والذين هم माशाअल्लाह, बहुत अच्छे। माशाअल्लाह, ما هذا جمال يا شيخ الدرويش. لنريه من آياتنا ما شاء الله. لنريه ما شاء الله.
وآتينا موسى الكتاب وآتينا موسى الكتاب माशाल्लाह बहुत आला وآتينا موسى الكتاب وجعلناه هدى وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا اللهم زد فزد يا شيخ الدرباح هذه कोई नहीं ذرية من حملنا مع نوح और खानदार है माशाल्लाह بارك الله فيهم बस नहीं बहुत आला وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا ما شاء الله إذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي
شديد فجاسوا إلى الديار وكان وعدا مفعولا. ما شاء الله ما شاء الله. لا الله ما شاء الله. الله أكبر. والله أكبر. الله الله. ولله بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما شاء الله. ما ودعك ربك وما قلى. سبحان الله. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك ما شاء الله. أحسن. اللهم زد فزد. اللهم زد فزد. يا شيخ ठीक हो गया 55 सेकंड साथ हो गया। हाँ जी। ألم يجدك يتيما الله. ووجدك ووجدك سبحان الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر. ما شاء الله.
बहुत अच्छी। माशाअल्लाह बाकी 55 ही है। 55 से माशाअल्लाह अल्लाह فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صدق الله العظيم جزاك الله